اللہ الرحمن الرحیم۔ میں ایوب تے تساں ݙیہدے پئے وے باخبر پاکستان۔ میں اس ویلے ٹھٹھہ بلوچاں دے روڈ دے اُتے موجود ہاں، جیڑھا کہ سردارے آلا تے مبارک شاہ کول آندا ہے تے گھیبی دے پاسے تے بند کورائی دے پاسے ویندا ہے۔ اے روڈ سن 2010 کولوں پاݨی دی سیلاب دی وجہ کولوں خراب تھی ڳیا ہے۔ جیڑھا بچا پیا ہے اس کوں ہک ٹھیکیدار آیا اتھاں، انہیں اس کوں پٹ سٹائی، سارے کوں اکھاڑ سٹاس۔ اس دے نال اے روڈ ٻہوں زیادہ خراب تھی ڳیا ہے۔ تے ایں روڈ دے اُتے ٻہوں زیادہ رش ہوندا ہے، تقریباً ڳنے دا ایندے اُتے سارا نکاسی تھئی ڳنے دی تھیندی ہے، یعنی وچ علیزئی خاندان دا ڳنا تے ٻنہاں لوکاں دا اس روڈ کول ویندا ہے۔ تے انہاں لوکاں کوں بڑی تکلیف ہے۔ تے کافی عرصے کول اے روڈ ایویں پیا ہے، ایندا کوئی سائیں سیگڑا نہیں تھیا، نہ سیاسی تھین تے نہ کوئی ٻئے لوک تھین، نہ کہ این جی اوز نے اتھاں توجہ ݙتی ہے۔ تاں میرے نال اے عوام موجود ہے، ٹھٹھہ دی عوام موجود ہے، مبارک شاہ دی عوام موجود ہے، سردارے آلے، گھیبی آلے، تقریباً سارے لوک کھڑوتن۔ تے اے التجا کرینن موجودہ ایم پی اے، ایم این اے کوں۔ لیکن میکوں لڳدا ایویں ہے کہ جیڑھے ایم پی اے ہن، انہاں دے کول تاں اتنا فنڈ کونی، لیکن علی امین خان گنڈا پور کول ٻہوں زیادہ فنڈ ہے۔ تے اے ہک ریکویسٹ کریسن کہ بھئی اساں تہاکوں ووٹ وی ݙتن یا نہیں وی ݙتے، تاں تساں ساکوں اے روڈ بݨا ݙیو، کیونکہ ٻہوں سارے روڈ ایویں ہن جیڑھے علی امین خان او روڈ ݙتن جیڑھے لوکاں ووٹ نہیں ݙتے، تے روڈ انہاں نے اتھاں بݨا ݙتن۔ انہاں کول اے پچھساں، میرے نال کھڑوتن سابقہ ناظم شاہ صاحب، تے انہاں کول اے پچھسوں کہ شاہ صاحب، اتھوں کیویں تکلیف تھیندی ہے، تساں ایویں کیویں گزردے وے، تہاݙے کیا حالات ہن روڈ دے، تساں کیا آکھݨا چاہندے وے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے تاں میں باخبر پاکستان دا شکر گزار ہاں کہ او اساݙی اے مجبوری مشکل کوں ݙکھاوݨ واسطے اتھاں آئے ہن۔ ݙوجھا اے اساݙا روڈ جیڑھا ہے ٻہوں خراب ہے۔ اے سیلاب کول بعد اے سارا خراب تھیا، ایندے وچ مطلب کھٹائی کیتی ڳئی ہے پاݨی کڈھݨ واسطے۔ تے 2010 دے وچ سیلاب ہے، 11، 12 چ اے روڈ بݨا ہئی۔ اور اتنے تک بݨا ہئی جتنے تک اساں کھڑے ہیں۔ انتے جیڑھی سائیڈ پئی ہے مبارک شاہ، سردارے آلا، اے ٹھٹھے کوں لڳدا ہے سارا، اے سارا ٹھیکیدار پٹ سٹا ہئی، جیڑھا اڄ ݙینہہ تک نہیں بݨا ڳیا۔ ایندے وچ ٻہوں سارے لوکاں کوں اے رستہ لڳدا ہے، جیندے مبارک شاہ، ٹھٹھہ، سردارے آلا، شاہ کوٹ دا علاقہ تھی ویندا، گھیبی تھی ویندا، سارے لوکاں کوں بڑی تکلیف ہے۔ تے اے روڈ پہلے وی سیاسیاں کوں آکھا ڳیا ہے، تے ہݨ وی اساں امید رکھینے ہیں، پی ٹی I دی حکومت ہے، انہاں کول فنڈ ہے، تے لوک بڑے اوکھے ہن۔ تاں مہربانی کیتی ونڄے، اساݙے روڈ بݨایا ونڄے، کیونکہ لوکاں کوں جیڑھی تکلیف ہے، او ختم کیتی ونڄے۔ ڈاکٹر صاحب، تساں ایں روڈ دے واسطے کیا آکھݨا چاہندے وے؟ اساں تاں بسم اللہ الرحمن الرحیم، تہاݙا شکر گزار ہیں کہ تساں اہم ایشو they اُتے آئے وے، لوکاں، سیاسیاں دی توجہ ݙیواوݨ۔ اساں اے آکھسوں کہ ساݙے لوک بڑے غریب تے متوسط لوک ہن اور نہ یعنی مفاد پرست نہیں، جیندے نال کھڑدن پکے کھڑدن۔ اور الحمدللہ ٹھٹھے بلوچاں دا پول، مبارک شاہ دا پول علی امین خان جتا ہے۔ تے پہلے تاں ساکوں ایہو ہوندا ہے کہ بھئی مولی، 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 مولی نہیں ݙیندے، مولی نہیں ݙیندے۔ ہݨ تاں الحمدللہ احتساب دی حکومت ہے تے علی امین خان ایم این اے وی ہن۔ انہاں دا حق بݨدا ہے کہ اس پاسے ضرور توجہ ݙیون۔ اے روڈ ایسی اہمیت دا حامل ہے کہ یعنی پہاڑپور ڈیرے کوں لنک روڈ دے وچ وی اے استعمال تھیندا ہے، کیونکہ ڈیرے کول جیڑھی گݙیاں آندیاں ہن، او ساݙے اس رستے کول تھیندے ہوئے پہاڑپور وی ونڄ سڳدے ہن۔ تھانہ بند کورائی دے پچھوں ہی اے ٻہوں زیادہ ایہو تھیندا ہے، اہمیت دا حامل ہے۔ نالے اے جیڑھا ہݨ موت the road بݨا پیا، یعنی موت دا کنواں بݨا پیا، کیونکہ گݙی کوئی صحیح ثابت نہیں اتھوں ٹپدی، موٹر سائیکل نہیں ثابت ٹپدا۔ وجہ کہ جھا جھا دے اُتے کھݙے ہن، پریشانیاں ہن، اس واسطے سارے لوک ٻہوں زیادہ پریشان ہن۔ گزارش اے کریسوں سارے سیاسی رہنماواں کول کہ اللہ دا ناں منن، ہک ٻئے کوں یعنی گالی گلوچ کول ہٹ کے کوئی کم دے پاسے توجہ ݙیون، تاکہ لوک اڳلی دفعہ تے انہاں کول اچھائی دی امید رکھ کے یعنی اڳلی دفعہ انہاں کوں اپݨے پول پاس کراون۔ مولوی صاحب، تساں کیا آکھݨا چاہندے وے؟ اے روڈ جیڑھا تساں دی ضرورت ہے، تے تساں ووٹ کیں کوں ݙتے ہن تے روڈ دی کیندے کول توقع رکھدے وے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب کول پہلے تاں شکریہ باخبر پاکستان دا کہ ایں جئے مسئلے دے وچ اتھاں آ کے اپݨا قیمتی ٹائم ضائع، مطلب آ کے اتھاں قیمتی ٹائم کوں بڑی ایہا ݙتی نے۔ تاں اتھوں جیڑھے سارے علاقے دے لوک کھڑے ہن، ٹھٹھہ مبارک شاہ دا، جیویں بھائی میݙے ݙسیا کہ علی امین خان کوں انہاں نے پول جتوایا ہے، تاں سارے علاقے دے وچ ٹھٹھہ مبارک شاہ، گھیبی، اے سارے علاقے دے وچ علی امین خان جتا ہے۔ تاں بہرحال لوکاں دیاں امیداں تاں ظاہری ڳالھ ہے علی امین کول ہن، کیونکہ ہݨ موجودہ او ایم این اے وی ہن تے فنڈ وی انہاں کول آندے پئن۔ تے جیویں تساں ذکر کیتا ہے کہ ݙیہدے پئے سوشل میڈیا دے اُتے کہ وانڈھی دو، پہاڑپور دو، اس سائیڈ دے اُتے سارے دے سارے کم مطلب ہے کہ علی امین خان کرویندا پیا ہے۔ تاں بہرحال اتھاں امید لوکاں ساراں کوں ایہا ہے کہ اتھاں علی امین خان اس روڈ کوں بݨاوے۔ اور پچھلے 10 سالاں کولے سب توں وݙا مسئلہ جیڑھا ہے، او اے کہ مریض جیڑھا تھی ویندا ہے نا، خدا نخواستہ مریض اگر تھی وی ونڄے ٹھٹھہ مبارک شاہ گھیبی دا، تاں او ڈیرے ونڄݨ دا نہیں ہوندا، او بلکہ پہلے وی تاں ختم تھی ویندا ہے۔ کیونکہ جا جا دے اتے کھݙے ہن، سارے مسئلے ہن، موٹر سائیکل واسطے پریشانی ہے، گݙی واسطے پریشانی ہے۔ اور بقایا اے ہے کہ سارے جیڑھے اتھوں سیاسی ہن، او ٹپدے ہن، پولیس والے ٹپدے ہن، سارے تاں اتھوں ہی ٹپدے ہن نا۔ تاں بہتر اے ہے کہ اگر او روڈ اچھا ہووے تاں او انہاں کوں کوئی پریشانی نہ تھیوے، لوگاں کوں کوئی پریشانی نہ تھیوے۔ اور اگر اے روڈ اچھے ہوسن تاں لوگاں دے دل جتسن اور لوگ انہاں کوں مزید اڳوں والے آوݨ والے الیکشن دے وچ کامیاب کریسن۔ تاں بہرحال ساݙی امید تاں اے ہے کہ علی امین خان اس روڈ کوں بݨاوے، کیونکہ پچھلے دور وچ جتنے وی ادوار ہن، سمیع اللہ زئی دا دور آیا ہے، کنڈی ہݨ مثال موجودہ ایم پی اے ہے، تاں اساں کنڈی صاحب کول وی گزارش کریسوں کہ او وی اس علاقے دا ایم پی اے ہے، اس کول وی گزارش کریسوں کہ او وی اس روڈ دے بݨاوݨ وچ اہم کردار ادا کرے۔ ٹھیک ہے۔ تے خان صاحب، تساں اے ݙسو کہ اڄ اساں اتھاں موجود ہیں۔ جی ہاں۔ تہاݙے روڈ کوں ݙیکھ کے میکوں بڑا افسوس لڳے۔ جی ہاں۔ تے تہاݙے لوکاں آکھیا کہ تساں ہک واری لنگھ آؤ، ساݙا روڈ ہے۔ تے اساں کہیں ایم پی اے، ایم این اے کوں التجا کریسوں، ساکوں روڈ بݨا ݙتا ونڄے۔ تساں کیویں ݙیہدے پئے وے روڈ کوں؟ سر جی، ہم تمہارا بہت شکریہ ادا کرتا ہے۔ یہ روڈ جب سیلاب آ گیا، اسی ٹائم سے بعد یہ روڈ ختم ہو گیا۔ لوگوں کو بہت سخت تکلیف ہے۔ جب بیمار ہوتا ہے، کوئی ایمرجنسی ہوتا ہے، کبھی ایسا ٹائم تے نہیں پہنچاتا۔ جو ہمارا ایم این اے علی امین صاحب پاس ہو گیا، پہلے وہ بولا میں اسی علاقے کا، پاس نہیں ہوا، ہم نے جتایا ہے، اس کے بعد ہم نے دیکھا بھی نہیں۔ اس کو ہم وہ کرتا ہے کہ مہربانی کر یہ روڈ لازمی جیڑھے طریقے نال ہوئے، لوگوں کو بہت تکلیف ہے۔ ہم تمہارا شکریہ ادا کرتے ہیں۔ ہک بار میں سارے ٹھٹھے دی عوام دا علی امین خان کولوں شکریہ ادا کریساں، امید رکھیساں کہ انہاں کوں تکلیف ہے تے انہاں کوں اے روڈ جیڑھا ہے نا ݙتا ونڄے۔ آؤ سر، آؤ۔ عمر بھائی آ ونڄو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اساں میڈیا دا بڑا شکر گزار ہیں جو اس اہم موقع دے اتے آ کے تے انہاں توجہ ݙتی ہے تے سیاسیاں کوں اس پاسے خیال ݙیوایا نے۔ ݙوجھی ڳالھ ہے جو اے جیویں ڳالھ ساراں کیتی ہے، بڑی زبردست ڳالھ کیتی نے۔ روڈ اس پوزیشن تک خراب تھی ڳئے جو میݙا اس قسم دا کم ہے جو میں ڈیلی اس دے اتوں چار پنج دفعہ گزردا۔ میں ایندے اتے غریب غریب لوگاں دی اتنی قیمتی اشیاء ڈھاندی ݙٹھی ہے، انہاں دے زیان تھیندے ݙٹھے ہن، کیوں جو اے پہلے اگر روڈ کوں جیویں پیا ہئی تے اوکوں پٹا نہ ویندا، جو انہاں جیڑھے ویلے اے تعمیرات شروع تھیندی پئی ہئی، تاں انہاں اے کیتا ہئی جو اس ٹکڑا اے جیڑھا وچالے اچ پیا ہے، ایکوں باقاعدہ ہل ݙے کے تے انہاں اوکوں کراس کر رکھا ہے۔ اے جیڑھے ہݨ جس قسم دے انہاں اوکوں پٹ رکھے، تاں اگر او پراݨا وی پیا رہندا تاں او وی ساݙا گزارا کریا، انہاں اوکوں مزید خراب کر رکھے۔ تاں ایکوں جلد از جلد مکمل کیتا ونڄے۔ ساݙی اے تمام دوستاں دی اپیل ہے تے گزارش ہے ساݙی۔ اچھا، تہاݙے جو روڈ کوں اکھاڑا ڳیا، پٹا ڳیا، کیوں پٹا ڳیا تے ولا کیوں نہیں بݨایا ڳیا؟ اے اس واسطے پٹا ڳیا ہے جو میں اوندا جیڑھے اتھوں دے ٹھیکیدار ہن، انہاں دا ٻچہ میکوں خود ملا ہے۔ اس میکوں آپ ایہا ڳالھ ݙسائی ہے جو بھئی جیڑھے ویلے اے ٹینڈر تھیا ہے تاں اوندے وچ سامان جیڑھا ہئی تقریباً او انہاں کول شارٹ تھی ڳیا ہے۔ جیلے ختم تھیا ہے تاں او جیڑھا میݙا والد ہئی او کنی حج تے ڳیا ہئی۔ اوندے کول جیڑھا ݙوجھا بندہ ہئی اوندے نال ٹھیکے دے وچ، تاں اس ݙٹھا جیلے سامان تھوڑا کہ شارٹ تھیا ہے تے وچ اوندے وچ ملاوٹ شلاوٹ کیتی نے، او پورا نہیں تھیا۔ اے انہاں وت انہاں نال لوگاں نال وعدہ کیتا جو بھئی کجھ عرصے دے بعد اساں اس کم کوں وت شروع کول سٹارٹ کریسوں، لیکن اوکوں اسے جاہ تے ݙک ݙتا ڳئے، ولا کے ان تے کوئی آیا ہی نہیں۔ جی ہاں۔ چلو، ٻہوں مہربانی۔